Mes chers élèves, bonjour. J'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire plusieurs exercices. La correction des exercices de la matière SVT. On va commencer. Page 18. La respiration dans l'air. التنفس في الهواء. غادي نشوفوا la document numéro 1. الوثيقة رقم 1. L'appareil respiratoire humain. يعني غادي نشوفوا التنفس عند الانسان منين تيمر هذا الهواء. عندنا لو ني نارين، هنا ترونشي، هنا كذلك برونش، بومون، ديافراغم، الفيول، برونشيول. اذا هادو جميع المناطق اللي تيمر منهم الهواء انطلاقا من الانف وصولا الى البرونشيول، يعني هنايا جميع المراحل اللي تيمر منهم الهواء. فعندنا ني نارين، ترونشي، برونش، بومون، ديافراغم، الفيول، برونشيول. دوكيمون نيميرو 2 لي فوا ريسبيراتوار بولمونير. اذا غادي نتعرفوا على الاسماء نتاع هاد الاعضاء هادو، فديجا شفناهم في الدوكيمون نيميرو 1، غادي ننزلهم لكم في الصفحه اللي هي 19. نشوفوا كذلك الدوكيمون نيميرو 3. Document numéro 3, la vascularisation de l'appareil respiratoire. كذلك غادي نشرحوا هاد الوثيقة هادي. إذن أمر إلى صفحة 19 باش نشرحوا الوثائق اللي عندنا. لاباج غادي نقوموا بالتحليل ديال هاد الوثائق اللي عندنا. دوكيمون 2 باج 18. 1 تنسميوها ترونشي، 2 برونش، 3 برونشيول. إذا هاد الأعضاء هادو ديال من ديال الجسم ديال الإنسان لي جون. دوكيمون نيميرو 3 غادي نقوم ان شاء الله تعالى بتحليل دوكيمون نيميرو 3. Chaque poumon contient de nombreux bronchioles qui sont terminés par un grand nombre d'abrioles. Les abrioles sont entourées par beaucoup de petits vaisseaux sanguins capillaires sanguins. إذا هاد البومون هادي. Passons à la page 20. Document numéro 4. La structure microscopique de l'appareil respiratoire. نحاول نقبض كل صورة على حدة من أجل أنني نكبرها باش نشوفوا كل حاجة هنايا شنو المسمى ديالها. فيغور أ، الشكل اللي عندنا الأول هو هذا الشكل هذا، غادي نمروا باش نشرحوا. فعندنا هنايا لا ريش أون سي او 2، هنا عندنا الهواء غني بثنائي أكسيد الكربون. أما هنايا فعندنا في هاد التويو هذا سون ريش أون او 2، فهنا عندنا هذاك التويو عامر بالدم اللي هو غني بالاكسجين، غني بالاكسجين. اما هذا السهم هذا فهو لا غيش اون او 2، يعني هنا الهواء غني بالاكسجين. اما بالنسبه لهذا التويو هذا هنا عندنا سون ريش اون سي او 2، هنا الدم غني بثنائي اكسيد الكربون. اذا الا لاحظتوا هنا هذا التويو اللي بالاحمر سون ريش اون او 2 وهنا لير ريش اون او 2، يعني هنا الهواء غني بالاكسجين وهنا الدم غني بالاكسجين. اما في هذا السهم اللي هو بالازرق فهنا الهواء غني بسي او 2 ثنائي اكسيد الكربون، وهنا الدم غني بثنائي اكسيد الكربون. Document numéro 4. Pendant l'inspiration, l'air entre par les narines et la bouche et les conduites vers les poumons pour la trachée et les bronches. Dans chaque poumon, l'air est conduit vers les alvéoles par les bronchioles. À côté des alvéoles, il y a des capillaires sanguins. Le dioxygène O2 passe de l'air alvéolaire au sang et le dioxyde de carbone passe de sang vers l'air alvéolaire. Les échanges gazeux sont favorisés par une finesse paroi qui sépare le sang avec l'air alvéolaire et une grande surface de contact entre le sang et les alvéoles. غادي نمروا باش نشوفوا لا باج 22. عندنا دوكيمون 5.
L'appareil respiratoire de l'escargot يعني الجهاز التنفسي عند الحلزون. فلاحظوا عندنا هنايا صور الحلزون، كذلك عندنا هاد ليماج هادي ولا عندنا هاد الدوكيمون هذا تيورينا الاجزاء ديال ليسكارغو. اذا غادي نعطيكم واحد الشيما ديال ليسكارغو، وكذلك غادي نحاولوا نجاوبوا على لي كيسيون ونحلوا هاد لي دوكيمون اللي عندنا في هاد لاباج، دوكيمون 5 اي دوكيمون 6. غادي نمروا باش نتعرفوا كذلك على الدوكيمون نيميرو 6. قبل ما نمروا غادي نشوفوا كذلك هاد الحلزون مما يتكون. عندنا كور القلب، بومون، وعندنا كذلك فيسو، وعندنا سونغان. بنوموستوم، إذن 1 كور، 2 بومون، 3 pneumostome, 4 vaisseaux sanguins. إذن عندنا في الدوكيمون نيميرو 6 les voies respiratoires chez le criquet. لو كريكي هو الجراد. إذن غادي نتعرفوا كذلك على الجهاز التنفسي ديال الجراد والمراحل منين تيدوز التنفس نتاعو. إذن غادي نمروا باش نشوفوا أسفل هذا الدوكيمون. إذن الجهاز التنفسي عند الجراد عندنا أولا عندنا أورغان، ثانيا عندنا ترونشيول، ثالثا عندنا تخاشي، وكذلك عندنا هنايا لا ريش اون او 2، يعني هنايا عندنا الهواء اللي هو غني بالاكسجين. اما هنايا عندنا سيغمات سو او 2. Document 5, page 22. L'escargot a un seul poumon. L'air entre et sort par l'office respiratoire. Les échanges gazeux se font entre son et l'air pulmonaire. Document 6. Chez les criquets, l'air entre et sort par les sigmas. À l'intérieur du corps, l'air est conduit vers tous les organes par des membres trachées et trachéoles. Les échanges gazeux se font directement entre l'air et l'organe sans intervention du sang. La respiration dans l'eau. التنفس في الماء. عندنا document numéro 1, injection de l'eau colorée. Document numéro 2, tête de poisson sans opercule. إذن عندنا هنا واحد واحد تساؤل. L'eau colorée entre par la bouche، يعني تدخل من الفم. Par où sort-elle؟ يعني من أين يخرج؟ Précisez le nombre et la couleur des branchies. إذا مطلوب منا أننا نحسبوا العدد ديال هاد لي برونشي. بالنسبة لي برونشي عندنا 8 برونشي واللون ديالهم روج. عندنا هنا لو كولوري entre par la bouche. Par où sort؟ il sort par l'opercule. Document numéro 3. Les organes respiratoires chez le poisson، يعني الأعضاء التنفسية عند الأسماك. فعندنا هنايا 1 فيلمون برونشيول، بالنسبة لثانيا arc branchial. 3 لام برونشيال. أما بالنسبة هنايا عندنا 4 لو CO2، ثنائي أكسيد الكربون. غادي نمروا للدوكيمون نيميرو 4، schéma de la tête d'un poisson. عندنا واحد رسم تخطيطي ديال واحد الرأس واحد سمكة. إذا عندنا 1 entrée d'eau، يعني هنايا من تيدخل الماء entrée d'eau par la bouche، تيدخل لنا الماء من لا بوش. غادي نشوفوا ثانيا لي برونشي. اما ثالثا عندنا اوبركول. رابعا عندنا sortie de l'eau à travers les branchies. Sortie de l'eau à travers les branchies. الى ثانيا utiliser les mots ou les expressions pour compléter le schéma. عندنا هذا هو لي شيما. اذا استعملنا هاد لي برونشي ثانيا. Sortie de l'eau à travers les branchies اللي هي رابعا. Opercule اللي هي ثالثا. Entrée d'eau par la bouche اللي هي أولا. إذن فهادو هما الاستعمالات ديال هاد لي فراز هادو استعملناهم في الوثيقة 4. Complétez le texte suivant avec ce qui convient، يعني نكملوا هاد النص هذا بما يناسب. L'eau entre par la bouche est riche en O2، يعني وهو غني بالأكسجين. L'eau qui en sort est
والزبل. Complétez le texte suivant avec ce qui convient. أكمل نص تالي بما يناسب. L'eau entre par la bouche est riche en O2. الماء يمر من الفم وهو غني بالأكسجين. L'eau en sort est pauvre en O2. هنا الماء يخرج وهو يعني نقص منه الأكسجين. Et en riche au CO2 وهو غني باش بثنائي أكسيد الكربون. Les échanges gazeux se font entre l'eau et sont au niveau des branchies. يعني هنا قال لك مني تدخل لنا مني يعني مني تدخل لنا هذا الماء عبر الفم تيكون غني باش بالاكسجين ومن تنطرحوه تيكون فيه قليل من الاكسجين وكثير غني باش بثنائي اكسيد الكربون. اذا هاد التبادلات الغازيه تتكون ما بين الماء والدم على مستوى لي برونشي. Chez le poisson يعني عند الأسماك la bouche s'ouvre et se ferme d'une façon permanente. الفم يفتح ويغلق بطريقة يعني تراتبية. Ce sont des mouvements respiratoires. إنه حركات تنفسية. Un courant d'eau permanente entre la bouche et sort au niveau des opercules. إذا هنا الماء تدخل عبر الفم وتخرج لنا من les opercules. غادي نمروا إلى النقطة الثالثة. L'eau entre par la bouche est riche en O2. يعني الماء يدخل عبر الفم وهو غني بالأكسجين. En sortant tel est riche en CO2 ويخرج منه وهو غني ب CO2 غني بثنائي أكسيد الكربون. Les échanges gazeux se font entre l'eau et le sang au niveau des branchies. إذا خصنا نعرفوا الخلاصة ديال هذا الدرس هذا أننا هاد التبادلات الغازية se font entre l'eau et le sang تتم بين الماء والدم على مستوى لي برونشي. منساوش أننا سنتكلموا هنايا على الأسماك. Et enfin, mes chers élèves, n'oubliez pas avant de quitter ma vidéo de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde.